إنه ناس بحر الغزال مسكهم غيرة. ليه نمشي نعمل شارع بتاع بور أول؟ في ناس بسألني سؤال ده. لكن ده الغيرة ده ما ينفع. غيرة ما ينفع. خلي ناس يصبروا في شغل بتاعهم لغاية ما حاجة بتاعهم يعملوا. أنا متأكد شوارع بتاعكم ده بول هيعملهم زلط كله. في ناس بيقول إنه يمكن الزلط عملوه من جوبا لغاية بور ما بيجي هنا، لكن في زلط ممكن يجي يقوم من جوبا لغاية راجا، ويقوم كمان من مناطق تانين لكل المناطق المجاورة. فأنا بشكركم، إنكم ناس أويل سنتر، إنكم مديتوا جبل بتاعكم الصغير ده. ما بكون صغير لما يكسروه. هيعمل شغل. أنا شفت ناس لابسين كله أحمر، أحمر. الزمن بتاعه لسه. هسه لما يشوفوكم في رالي بتاعي زي ده، الناس تانيين في جوبا هناك بقول سلفا كان مشى ل campaign. و campaign ده لسه ما جينا فوقه. Campaign بتاع elections بيجي. خلينا ننفذ ال road map. إنكم لو ناس دايرين تمشوا الانتخابات، خلي ناس يكون مسالمين مع بعض، ما يكون في مشاكل. لما يكون في ناس مسالمين وشغالين شغل واحد، ياهو الانتخابات بيمشي بقبلوا وما يكون في مشكلة في انتخابات. So، إنت لابس أحمر زي فايل بتاعي ده، ولا إنت لابس blue، ولا إنت لابس شنو تاني، أنا ما بعرف ألوان بتاع أحزاب تاني. المهم، ما في شكلة في الدور الجاي ده. الدور الجاي دايرين أوراق بس. صوت بتاعك تودي لزول اللي إنت دايره. ده ما بيجيب شكلة.